في الأول حقيقة قالوا انتحر، ضرت الأب وضرت العائلة. كلمة الانتحار هذه صعبة على واحد كما العربي باش تقول انتحر. وحقيقة في الأول كانت أقوال، فلان اللي باعوا، فلان اللي جابوا، فلان. مي في الآخر هذا نظن كانوا يقولوا إبراهيم شرقي، سي إبراهيم شرقي كادوني العربي، سي ياسر سعدي، سي الآخر. وباش يقولوا العربي توقف باغازاغ سي با فغي، موش باغازاغ. العربي ايتي دوني باغ كي جو نسي با انكور، جو سوي با تخي سور، جو نفو با افونتي كالكو باغلي دو كالكو شوز كو جو نسوي با سور. العربي ايتي دوني باغ كالكا معاهم في الجبهة، وهذا كل خوفا باش العربي ما يبقاش في الحياة. Juste une petite précision, ce que dit Belkhadda, qui est quand même un témoin crédible. Il dit membre du CCE, c'est Belkhadda qui a donné les clés de l'appartement. Et c'est Belkhadda qui a donné le studio à l'Arabi Mehdi. Il a dit il n'y avait qui y avait. Il y avait lui-même. Au courant. Belkhadda, hein. Était au courant. Il y avait Ouamara. Et il y avait Belmehdi. C'était les trois qui connaissaient le. Il y avait deux autres personnes qui connaissaient l'appartement. C'était l'agent immobilier Zanetachi. Et il y avait le courtier immobilier. Mais le courtier immobilier, il ne savait pas pour qui était destiné l'appartement. Par contre, ce que l'on peut imaginer, c'est pour ça que je dis que c'est toujours le hasard, c'est que les parachutistes n'ont négligé aucune piste. Ils ont dû aller faire des enquêtes dans toutes les agences immobilières pour savoir qui a acheté des appartements, quels sont les Algériens qui ont acheté des appartements dans les quartiers européens. Et probablement, ils ont pris la liste, ils sont allés taper à toutes les portes, et c'est comme ça. Probablement, c'est une hypothèse, qui sont tombés tout à fait par hasard sur l'appartement où était logé l'Arabi Mehdi. Bachir, cet épisode et le choix de la liquidation physique. C'est-à-dire aujourd'hui, l'appartement il a été donné. C'est clair, l'adresse a été donnée. Aujourd'hui, les concernés ne veulent pas dire qui c'est. Les Français le savent. Allaire, il le sait très bien. Il confirme qu'il a été donné, mais il ne veut pas dire qui c'est. انا ما شفتش الاغ على كل حال، ولكن بنتي شافته. يقول لي لايتي دوني مي با الى نيي باللي كسيتي يعني ابراهيم شرقي او ياسف سعدي، مي قال ما نقدرش نقول لكم شكون اللي عطاه. دايوغ بنتي هنا في القاعه وعلى بالها هي اللي شافت الاغ. اسمع هاني لا سيتال هاي. C'est-à-dire effectivement, l'adresse a été donnée. Ça, c'est clair. Tout le monde le confirme. Moi, Brahim Chergui, c'est moi qui l'ai défendu le premier, Madame Zarifa Goutla. Il y a longtemps, j'ai travaillé longuement avec Brahim Chergui. J'ai été voir Madame Zarifa Goutla. Brahim Chergui, il est innocent. Je l'ai filmé pendant 4 heures. On en a discuté. J'ai vu que ce n'était pas lui. Ça se voyait. Ça se voyait. Il était prêt à rencontrer Aller. Il m'a même enregistré un message. Il m'a dit donne-le Aller. Que voilà, qu'il dit qu'il a été arrêté après Ben Mehdi. Pourquoi les rapports disent qu'il a été arrêté avant Ben Mehdi? Donc ça ne pouvait pas être Brahim Chergui. À l'heure aujourd'hui, il ne veut pas dire qui c'est. Il dit qu'il a été trahi. Il y a beaucoup de choses aussi. Hein. Il y a d'autres versions qui disent qu'on ne l'aura jamais pardonné la grève de 8 jours. Il y a beaucoup de versions. C'est très difficile aujourd'hui. On peut supposer aussi. Non, tranquillement, que le colonialisme avait intérêt à créer. Il وحقيقة كانوا في السجن مع بعضهم. أنا سكو جو غوبخوش إبراهيم شرقي الله يرحمه على كل حال، هو أخ قبل ما يتوفى العربي عطاه الساعة نتاعو، قالوا ديها لما، وإذا ماتت ما عطيها لأختي ظريفة. الوالدة ماتت في التسعينات، وعلاش إلا قارديها لسوفينيغ نتاع أم نتاع العربي يعطيه لأمه؟ أنا بالنسبة لي هذه خيانة. بالنسبة لواحد مجاهد إلا با فيغ سا، أمو مات في التسعينات، كي خرجت من السجن أعطي الأمانة لأمو. Moi, quand je l'ai interrogé sur ce sujet-là, il me dit que qu'il a remis la montre à la direction du FLN de l'époque. Il l'a pas. Il l'a remis. Normalement, elle devait être mise au musée. Je lui dis pourquoi t'as pas été voir la mère de Ben Mehdi.
Il m'a dit, Yassif Saadi, il a commencé à sortir la rumeur comme quoi j'ai donné Ben Mehdi, donc je pouvais pas. Il m'a dit, je pouvais pas montrer. Donc j'étais recherché pratiquement. C'est vrai, c'est Brahim Chelgui qui s'était montré à l'époque, peut-être il aurait été exécuté. C'est ce qu'il m'a dit, Brahim Chelgui. Il m'a dit, la montre, je l'ai remise à quelqu'un pour la transmettre à la famille ou à l'armée. Ou... Non, il l'a pas donné à l'armée. Voilà, moi, c'est ce qu'il m'a dit. Il l'a pas fait. Hadi, il l'a pas fait. Il l'a pas donné. عم يقولوا اللي سي با لوي سي با فري فربما هذا حق يعني الاول كانت شكوك بعد الاستقلال اشياء كثيره فيها شكوك ولكن كل توضح بلي هو خاطي ربي يرحمه الثوره الجزائريه مازالوا جماعه حيين ولاريستاسيون بالمهيدي جماعه مازالوا حيين وحنا مازلنا هنا وماذا بيا في فيلم واحد اخر مازالوا ثلاثه ولا اربعه اللي يعرفوا الحقيقه ماذا بيا تتكلموا معاهم خاطر بنادم كي يقرا برك كلكو فوا اون سوتروم شكون؟ مع هذا شكون؟ نعم اما جيت روطار ما على باليش كيسكو فو زافي دي افا اما لاريستاسيون دو بالمهيدي هاني هنا ونديكم لاريستاسيون دو بالمهيدي بعد لاكراف دي ويجور بعد لاكراف تاع 8 ايام الجنود الفرنسيين ماسيو غيرو داروا جماعه سيفيل اللي يروحوا تولي جازان الجي من جهه لجهه راحوا لي زاجون موبيلي منهم راحوا لزاني تاكسي زاني تاكسي راح كانت عجوزه هي المعلمه نتاع زاني تاكسي ونعرفها مليح قالوا لها لم كريتي في هذه الايام لماذا هذوك لانهم سمعوا على بالك باللي تحكموا جماعه حكمونا ما حكموش واحد ولا عشره ولا عشرين كاين اللي يتكلم ولكن حتى واحد ما يعرف الحقيقه واش يدير الجنود الفرنسيين داروا جماعه من الجنود الفرنسيين سيفيل ويروحوا لزاجونس موبيليير يروحوا منهم لزاني تاكسي العجوزه نتاع زاني تاكسي قالت لهم اودي انا كاين رانا كرينا ولكني ما نعرفش شكون ولكني هاو عندنا انا غاب لابا انا غاب لابا هو اللي مكلف بالكرا وهذا العرب ما نقدرش نقول اسمه لان عائله كبيره في الجزائر غير نقولها كان عندهم فلان باب عزون ما نقولش الاسم فلان باب عزون عند اللي طلعوا ماغازان اللي تبيع الحوايج لو بلو غران ماغازان جوست مسامي الفارماسيان اللي دخلت تاع باب عزون عائله معروفه قالوا له لمن كريت قال له كريت لفلان وفلان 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 هادو نتاع وين لقاو القبض على الجماعة قال له هادو لمن كريتهم قال له جاني الدكتور شولي كي قال له الدكتور شولي لا كومبري هادي اللي يحب ثبات نعطيه اللي يحب يجي راني مستعد باش نعطي له ثبات بكل وضحة واش يديروا يروحوا يجوا طالعين بالخدة هذا منه ليا قال لي انا كنت في البالكون بروميير ايطاج شاف العسكر طالعين ويقراو في النيميرو واش يدير بالخدة رحمه الله بروميير ايطاج رفد الباكتاج ديالو وجا وهرب من البروميير ايطاج وين طلع العبان رمضان عبان رمضان وين كان عبان رمضان كان كينا البومبا تاع ليسانس تاع بولفار دو تيليملي اطلع كان مقابل راح ليه قال له واش كاين قال له انا شفت هكذا ورام طالعين قال له وبالمهيدي قال له ما على باليش خاطر ما على بالوش خاطر كل واحد اللي يدخل في بقعه ذاك الوقت ما نقولكش وين راني رايح انت ما تقوليش وانا ما نقولكش
قالوا بالمهدي راهتم. راحوا للكونسيرج، راحوا للكونسيرج، طلعوا الكونسيرج، قالت لهم عندي وي، عندي طروا لوكاتير، عندي بروميير ايطاج، دوزيام ايطاج، كاتريام ايطاج. راحوا بروميير ايطاج ما لقاو حتى واحد، دوزيام ايطاج ثاني اخ من الاخوه ما لقاوهش، طلعوا الكاتريام ايطاج، طبطبوا ما قالوا كيدبوا، قالوا العربي بالمهيدي، واش يقولوا الالهر؟ قالوا جينا نحوسوا على قط، لقينا سبع، والسلام عليكم، واللي يحب شيء اخر يتفضل، راني موجود.